میرے بھرا، میرا دوست، جو غریب ہا، انہیں دے کارڈ بند تھی ڳئے کہ 20 افراد ہن، مقصد وستی دے وچ 20 کارڈ ہن، او 20 دے 20 بند کر ݙتے ڳئے۔ اساں غریب عوام دی ریکویسٹ ہے بلاول صاحب کوں اور مریم نواز، نواز شریف کوں کہ اساݙے نال اے ناانصافی تھی ویندی ہے، اسیݙے کارڈ بحال کر ݙیون کہ غریب عوام سکھ دا ساہ کڈھے۔ کہ بجلی دے بل ہن، ہر مہنگائی ہے، ہر بندے دی آس ہوندی ہے۔ اے جیڑھا ہے اسیݙی ریکویسٹ ہے تمام اعلیٰ۔ کتنے کارڈ ہن جیڑھے اپݨے علاقے دے ہیں ٹائم کوں بند ہن اور کتنے کوں جیڑھے نا کول لا ݙتے نے؟ وستی رمضان ہے اسیݙا، میݙا اتھاں گھر ہے وستی رمضان وچ، ہوندے تقریباً 300 کارڈ ہے، 300 دا 300 بند ہے۔ کیوں؟ 300 وی ایویں بند تھی سڳدے، چلو بند تھی ویندن بابا، ہک وستی دا ݙو کر ݙیندے، لیکن پورے جیڑھا ہے نا، ݙیکھ تے انہیں ݙٹھا نہیں، ایویں بٹن مار ݙتے نے، او جیڑھا ہے۔ تساں ہݨ کہیں کوں ریکویسٹ کرݨا چاہندے ہو؟ کہیں بلاول صاحب کوں بھی ریکویسٹ ہے، تمام حکمرانیں کوں ریکویسٹ ہے کہ غریب دا حق واپس کر ݙے۔